ويرن جي وستي، ويرن جي وستي. پهرين ته مون کي اها ڳالهه ٻڌاء ته تون آهين ڪير؟ جيڪو ويٺو ٿو تون رڳو بجار جون آکاڻيون ٻڌائين، ان جي خلاف ڀڙڪائين. بابا پنهنجو تعارف ته ڪراء نه. ائين ئي سمجهه چاچا، ائين ئي سمجهه ته مان به بجار خان جو اندروني دشمن آهيان، پر حقيقت ۾ امن پسند ماڻهو آهيان. بابو مون کي 100% پڪ آ ته آنٽي رخسار کي منهنجي مٿان شڪ ٿي ويو آ. هاڻي ڪجهه به ڪري آنٽي رخسار کي پاڻ سان گڏ ملائڻو ئي پوندو. باقي آنٽي رخسار کي ختم ڪرڻ واري ڳالهه تي سوچڻو نه پوي. هاڻي پاڻ کي ڪجهه نه ڪجهه ان بابت ڪرڻو ئي پوندو. غلام رسول! غلام رسول! غلام رسول! سوڍا کول! کول سوڍا! غلام رسول! غلام رسول! هوش ۾ اچ! غلام رسول! غلام رسول! ساڻ کي سنڀاليس! ته منهنجي اندر ۾ ڪيڏا مچ ٿا ٻرن. دل ته چئي ٿي سڄي جڳ جهان کي ساڙي ڀسم ڪري ڇڏيان. منهنجا ڀاء مون کي خبر آهي تنهنجي هن ٽيم ڪهڙي ڪيفيت آهي، مان بلڪل سمجهان ٿو. سوڍا مان قسم کڻي چڪو آهيان ته شهزور کي ماريندس يا مرندس پر ائين خالي نه موٽندس. سوپ سيريل ويرين جي وستي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.